استوديوهات فنون الإسلامية تقدم. يا زينب، يا زينب، يا زينب، عليكم مني السلام، والملتقى عند جدنا رسول الله. إلى أين يا حمار؟ يا زينب، يا زينب، يا زينب، يا زينب، ذبحوا من قفا. يا زينب، يا زينب، يا زينب، شلون بي وما بقى غير العليل، لا بقت خواني لولا ظل كفيل، بين نار والعدا وشلشل الليل، لا كفيل الغرب تحاميني. شلون بيا وطحت ما بين الاجناب، والشبول مسده حر التراب، لو شكيت بحالتي للصخر ذاب، فقد وليان العدا عيوني. يا زينب، يا زينب، يا زينب، يا زينب، ذبحوا من قفا. يا زينب، يا زينب، يا زينب، شلون بيا وشفت سابح بالدماء، شلون حاله شلون بضعت فاطمة، حنت الحالة وبجت أرض وسماء، وأنا حالي شلون ما تدريني. شلون بيا وشفته بعيون الشمير، فوق صدر حسين ويحز للنحار، صحت بويا بصوت لي فطر الصخر، تنهض الحال علي واسيني. يا زينب، يا زينب، يا زينب، يا زينب، ذبحوا من قفا. يا زينب، يا زينب، يا زينب، سلبونا وذبحوا الطفل الرضيع، ترضى يا حيدر علي غربة نضيع، ونحر ذاك اللي برض الطف قطيع، صاب اخوي بكبدتي ياذيني. شلون بيا وتامن عند الدليل، فوق نار العلقم يطح الجفين، دموع من دم للقمر جفني يسيل، فقد ابو فاضل سماميني. يا زينب، يا زينب، يا زينب، يا زينب، ذبحوا من قفا. يا زينب، يا زينب، يا زينب، هدم الحيل وانكسر من الضلوع، من وقال اكبر جرى الدم الدموع، وي قلب ليل علي قلب صدوع، صاب شبه المصطفى يا ذي. شلون بيا وجاسم تحنى بدماء، رملة بشموع الفرح متألمة، قل لي ابن الروح بعدك هايمة، دربي تعب وقعتك دليني. يا زينب، يا زينب، يا زينب، يا زينب، ذبحوا من قفا. يا زينب، يا زينب، يا زينب. الهندسة الصوتية والتوزيع السيد مهند النداوي. شلون بضعت فاطمة، حنت الحالة وبجت أرض وسماء. بصوت المنشد الحسيني فلاح المهاجر. إخراج ومونتاج مهند الشمري. تم التسجيل في استوديوهات فنون الإسلامية بغداد، حي العامل. تنهض الحال علي واسيني. التوزيع والبث الشبكي أنمار القريشي وياسر البيضاني.